جی ناظرین، السلام علیکم۔ امید کرنے تمام دوست احباب خیریت نال ہوسو۔ ایں ٹائم اساں موجود ہیں ڈیرہ غازی خان شہر دے وچ، اور اے جیڑھا پنڈال ہے، اینکوں آل پاکستان ربڑی گوڑی والی بال دے لیجنڈز پلیئرز استاد یونس سپاہیانی اور انہیں دے چند ہک دوستیں ہک ٻہوں وݙا ہی شاندار ہک میچ دا انتظام کیتا ہے۔ اور انہیں ایں میچ دے وچ جتنے ہی آل پاکستان ربڑی گوڑی کھیلݨ والے پراݨے سارے پلیئرز ہن، جیڑھے کہ اڄ کل بس کر ڳئے ہن، اور انہیں پورے سارے ساؤتھ پنجاب دے تمام دوستیں کوں ایں ٹورنامنٹ اور ایں میچ دے وچ انوائٹ کیتے۔ اور ساݙے نال ایں ٹائم موجود ہن آل پاکستان ربڑی گوڑی والی بال دے لیجنڈز پلیئر رانا اسد صاحب ہݨی۔ اڄ اساں انہیں کنے پچھدے ہیں کہ او اپݨے علاقے کنے اتھاں ڈی جی خان تشریف گھنن اور انہیں کوں کیویں محسوس تھئے، تے نال نال اے کہ ساکوں او ٻنہیں پلیئر نال ہی متعارف کریسن۔ جی رانا صاحب، اے تہاکوں کیویں محسوس تھئے کہ استاد یونس سپاہیانی اور انہیں دے دوستیں اتنا وݙا انتظام کیتے اور تہاݙے جتنے پراݨے دوست ہن انہیں کوں اکٹھا کیتے، تساں کیا محسوس کرنے پئے وے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ ٻہوں چنڳا لڳدا پئے، ٻہوں اچھا لڳدا پئے۔ ٹھیک ہے سر۔ کہ 25 کنوں 30 سال بعد اساں سارے دوست اکٹھے تھیوں۔ میں خراج تحسین پیش کرینداں محمد یونس خان، انہیں دی ٹیم کوں۔ صحیح ہے سر۔ کہ انہیں اتنا اچھا اہتمام کیتے، انتظام کیتے نے، عزت افزائی کیتی نے تمام سینئر پلیئرز دی۔ تاریخ دے حوالے نال میں تہاکوں ایویں ݙسا ݙیواں کہ جیڑھی ساݙی پلاسٹک والی بال یا گوڑی دی تاریخ ہے، اے اڄ کنوں 1974-75 کنوں شروع تھیندی ہے۔ ٹھیک ہے سر۔ ہوں وقت دے جیڑھے لیجنڈز ہن، ہوندے کنوں گھن تے صحیح ہے سر۔ ہݨ تک دے جیڑھے نوجوان کھلاڑی ہن، او سارے اتھاں کٹھے ہن۔ اچھا سر۔ ݙاڈھا سوہݨا ماحول ہے۔ اچھا سر، تساں آپ والی بال کیڑھے سن اچ شروع کیتی آل پاکستان اور کیڑھے سن اچ چھوڑ ݙتی ہاوے؟ میں 1987 اچ شروع کیتی ہے سائیں۔ ٹھیک ہے سر۔ تے 2012 تک تقریباً میں کھیݙدا رہ ڳیا۔ اچھا سر۔ 2020 وچ ہک سینئرز دا میچ تھیا جلال پور وچ۔ ٹھیک ہے سر۔ ہوندے وچ اساں 6 ستمبر 2020 کوں آخری میچ کھیݙیوں سر۔ اچھا رانا صاحب، اے ݙسو کہ ایں پنڈال دے وچ جیڑھے یونس بھائی ہݨی کوشش کیتی ہے کہ کیڑھی کیڑھی جگہ توں یا تہاݙے دور دے کھیݙݨ والے کیڑھے کیڑھے آل پاکستان دے پلیئر موجود ہن، ذرا انہیں دا جیویں تعارف کریسو ساکوں۔ جی ہاں، بالکل سائیں، ساݙے کولوں ایں وقت بڑے دور دور توں آئے ہوئے ہن۔ ساݙے خاص طور تے جیڑھے والی بال دے پائنیئر ہن، ڈاکٹر شاہد صاحب، ٹھیک ہے سر۔ اے وی جامپور توں تشریف گھن آئے ہن۔ اگر ݙوجھی سمت تے ڄلسوں، اشفاق احمد شاکا چانڈیہ صاحب ٻیٹھے ہن۔ ٹھیک ہے سر۔ انہیں نال اشفاق احمد حقہ صاحب ٻیٹھے ہن، صحیح سر۔ جہانزیب خان ٻیٹھے ہن ڈی جی خان توں، صحیح ہے سر۔ ماݨے توں خالد خان، راجن پور توں جلال احمد جلا آئے ہوئے ہن، میرے آلے توں پپو شاہ صاحب آئے ہوئے ہن۔ ٹھیک ہے سر۔ تونسے آلی سائیڈ توں اگر اساں ݙیکھسوں، الفت عباس کوٹ سلطان توں، جی سر۔ تونسے توں چندا ہن، ناصر خان لنڈ، ہک پوری دی پوری ہک اپݨی تاریخ جیڑھی ہے، ایویں رقم کیتی ہوئی ہے نا۔ تساں ݙیکھسو بلال جوگی کھڑے تھیا۔ ٹھیک ہے سر۔ تہاکوں ناصر خان لنڈ نظر آندے پئے ہن، ناصر گجر، عارف لغاری، شکور خان لغاری بیلے آلے توں اپݨے دور دے، صحیح ہے سر۔ جنہیں 20 سال تک تقریباً ٻہوں اچھی گیم کھیݙی ہے۔ قاری صاحب وی کھڑے تھئے۔ جی سر۔ ایویں یقیناً ہر دور دے ایرا دے اپݨے اپݨے جیڑھے ٻہوں اچھے پلیئر ہن، او اتھاں کھڑے تھئے۔ اچھا رانا صاحب، اے ݙسو جیڑھے اڄ کل دے موجودہ پلیئر تساں ݙیہدے پئے، کیونکہ اڄ کل سوشل میڈیا دا دور ہے، جی ہاں۔ تاں ہر بچے بچے کوں پتہ ہے کہ فلانا پلیئر اچھا ہے، فلانا اچھا ہے، کیونکہ تہاݙے ٹائم وچ نہ سوشل میڈیا ہا، نہ موبائل ہی، نہ کجھ ہی، تاں کہیں کوں پتہ ہی کائنا کہ کیڑھے کیڑھے پلیئر اچھا کھیݙدا، کیڑھا چنڳا کھیݙدا نا۔ تاں ماشاءاللہ اساں تاں ایں ٹائم ݙیہدے پئے کہ میرے خیال دے وچ والی بال دی بنیاد رکھݨ والے پلیئر ایں ٹائم اتھاں موجود ہن۔ جی ہاں۔ تاں تہاکوں اڄ دے موجودہ پلیئریں دے وچوں کیڑھا پلیئر اچھا لڳدے ذاتی طور تے، یا انہیں گیم اچھی لڳدی ہے؟ موجودہ دور وچ طارق خان جلباݨی دی وی گیم اچھی ہے سائیں، کاشف تونسے والے دی وی گیم اچھی ہے سائیں۔ صحیح ہے سر۔ لیکن اڄ دے دور وچ جیڑھی ہک کمی ساکوں محسوس تھیندی ہے، او رولز دی تھیندی ہے سائیں۔ ٹھیک ہے سر۔ کہ نیٹ دی اچائی جیڑھی ہے، انہیں ٻہوں کم کر ݙتی ہے۔ ٹھیک ہے سر۔ گراؤنڈ دی لمبائی انہیں ٻہوں زیادہ کر ݙتی ہے۔ نیٹ وی انہیں دے فاؤل وغیرہ جیڑھے ہن، او ختم تھی ڳئے ہن۔ صحیح ہے سر۔ تے اساں بہتری واسطے انہیں کوں ایہو آکھسوں کہ اپݨے سٹائل بہتر کر کے اچی نیٹ تے تے چھوٹے گراؤنڈ تے کھیݙݨ دی کوشش کرن، تاکہ والی بال کوں ذرا دوام حاصل تھیوے تے عوام کوں ݙیکھݨ وچ وی زیادہ مزہ آوے۔ اچھا سر، رانا صاحب، اے ݙسو، ایں والی بال دا مستقبل کیا ہے، کہ کوئی مستقبل ہے یا کوئی نہیں سر؟ جی، مستقبل ضرور ہے سئیں کہ ہر دور وچ نوجوان رہ ویندن سئیں، اچھے اچھے نویں نویں نوجوان آ ویندن۔ جی سر۔ تے جتنی ذوق شوق ہݨ نوجوانیں وچ ہے، تے انشاءاللہ ایندا مستقبل درخشاں نظر آندے۔ لیکن اوندے واسطے اے لازمی ہے کہ ایندے کوئی رولز اینڈ ریگولیشن جیڑھا ہے متعین کیتے ونڄن۔ ٹھیک ہے۔ کہ ہر جگہ تے نویں نویں قوانین نہ ہوون، ہک رول جنہاں دے بݨا تے ہوندے اتے سارے اونکوں فالو کرن۔ اچھا رانا صاحب، تہاݙے دور دے وچ صرف جیویں اڄ کل ݙسدا پئے کہ ݙو ہی کلب کھیݙدے پئن، کاشی تونسہ کلب اور طارق جلبانی کلب، تاں تہاݙے دور جیویں چند ہک مختصر کلب ہوندے ہن یا زیادہ ہوندے ہن؟ نہیں، اونجھے ویلے ٻہوں زیادہ کلب ہوندے ہن، ہر قصبے دا، ہر شہر دا اپݨا کلب وی ہوندا۔ صحیح ہے سر۔ تے ہوندے نال نال باقی بعد وچ وی ایویں تھیا کہ مختلف ایویں چݨ تے چار پنج کلبز تے مشتمل تھی ڳیا ہا سئیں۔ ٹھیک ہے سر۔ جی ناظرین، اے تاں تساں سݨدے پئے وے اپݨے دور دے ہک مایہ ناز لیجنڈ پلیئر رانا صاحبانی، او ݙسیندے پئن اور انہیں بہترین ڳالھ ہی کیتن کہ اڄ کل دے نوجواناں کوں رولز اینڈ ریگولیشن دی فالوئنگ لازمی کرݨی چاہیدی والی بال دی بہتری واسطے۔ تاں اساں حکومت پاکستان اور خاص طور تے حکومت پنجاب کنے اپیل کریسوں کہ چونکہ او ݙسیندے پئن کہ ایں والی بال دا اگر نوجوان کھلاڑی ایندے رولز کوں فالو کرن تاں انہیں ہک ٻہوں وݙا مستقبل ہے۔ حکومت کنے اساں اپیل کرسوں کہ سارے، چونکہ پورے ساؤتھ پنجاب دے وچ اے ربڑی گوڑی والی بال ہر جگہ تے کھیݙی ویندی ہے، اور اساں انہیں کنے اے اپیل کرسوں کہ ایں والی بال کوں قومی کھیل دے وچ شمار کیتا ونڄے، تاکہ جیڑھے سارے علاقے دے نوجوان ہن نا، او ایں گیم دے وچ مزید محنت کرن اور اپݨا ہک مستقبل بݨا سکن۔ والسلام، شکریہ۔